روبیلی سریہ گنتنے ٹیسن تی رنجانی نو بی نوک خیمی گے نوی تدید مندانی حدہ ود تخواہی چلا ڈکال جنگانی لڈے گھمرو چیڑا دے ہاں برکھنو کانی پرجا چیتری پوجا گارے منڈ مستانی منی تھا بے بریں ٹرالی بریں مائی ورد رنگانی کھنا خیزان لیے دستا ہزار دیرہ کسنگانی نوی پہ نندگا یاری بھاوے نیک گندانی سوائی سنبلان زیرہ ہوئی للا ملنگانی تو ناداں کری دیتیں کاشت گوڑ لڈانی شیشہ شار کلیا موارتوں آف درمانی ٹاکے نیر مڑ گورت سخت پار گرمانی یہ کش مورے سرے شنگو زلفاں رند کو کانی جہتی سندل تیلا پلی دیوار چھمبانی لمبے بنگورا وقت کھٹی داشت سنجانی مدیسا دو جلیں بلو لیوا چک بائیوانی کو موتی اندفاع ہاو خط زرتی ڈاک لیوانی کھندو خی جنا داخی گرو خی حال رولانی نوکرانی دا ہرا لوٹے گشتی تی بیلی یار پا بیگاو مستانی کھٹو چھلوی داخی منا پھرتو مندستانی ڈامی منڈا تی جنے دے دا نیادہ مارکنی وقرانی ویدی تی سنتی دے دا ہمیں تو مہربانی ہے تمی مندا تیجنے دیندا نیادا مار کنی کھاری سیب سے حالا ما پھل بوٹا گلابانی سے تھئی مرغا منا گوشت کھاتے گا نواشانی یارا لوٹتا مختا لائی رائے کی گندانی مری کھاؤ درائی یانیو جکو خاندانی تہارا مزلم گدوں کھائی ارمان فندانی منا پارا مرا بندن سرا پارت گلو کنی ہونی منتے لائے براو گندی مہینہ میں گاٹے ہر دو دستان دی بڑے سلامانی گوشت ما پتکھاں تیر سیرے ما بیانی دو جیدانی شکرے کنسا تراجی ہے سر خان مکھاں تیر سرات زفر سوری جیبا بیانی دو جیدانی نوانی زیدگا پورا ملا میلا نصیبانی کلورے لیکھوے چکا گرو خیرو خیالانی اشتا فرج دے چتی سی واشے سکھواوانی لشتاو لیکھ گئے جھٹاں سے تاریخ اکتاوانی سی جزو شب خلیدی تا گرد تائداد پارانی دیریں بس نکرائی ما کسی دے سکارانی ما بری سنگتا گفتا جتو موزل فادانی جل بیری کسا واللہ سلے بستا شکارانی کو ہیلانی خدا ٹیکا ما پندہ سوس چارانی منا ٹیکا مخشا تے کنجی دار کارنی سواہ بیونا پوجان کریا وقت چارنی پہ کوڑا بیگ تو گوچی لاکے جار جارنی اللہ بیاری تھے لوگا سنبلوں جوڑی روکیں گھن شہرانی کھاؤ زیموری چکا مہنی با تارنی گھٹوں باندھنا جزوں جٹو کنج کارنی نغزی کھوس گے دے ما شلون جی ہر تالنی ما کوئی صاحب نے نشتو دے پانداتا مالنی خدا کھسنی و مجھکتا ہے اوٹر سیالنی